السلام علیکم چون شما امید کنا شما دروش جوڑتا الحمدللہ ما بھی وش جوڑا مرچ کی ویڈیو کن گیا موتی امدا چے سٹارٹ مرچ میں مار رگا شت گیتا ما چیچی گیتا گا اما ویڈیو شوئے گما شیئر کن گیا الاتی میک اپ پروٹیکٹا شوئے گما شیئر کن گیا نی اما میں مہر رگا دکانا چے ضرورت گا شی میک اپ سامان سک با شر را ای ہائی لائٹر انچی اور انچی బ్లషర్ ఈ బా స్టీమ్ ఈ మష పట్టగా విత్త మష్ట కొజాను కొచ్చి మన విమిల్లి ఆఖరి దచ్చి మిల్లి మన చక్ పాస్ దోస్త్ లుక్ ఇసి బ్లషర్ హైలైటర్ చేస్తే లే బ్లష్ ఇషి ఇషి డబ్బా సరా లెక్కిత లిక్విడ్ బ్రష్ ఆర్ హైలైటర్ బి సేమ్ అంచిని ఈ సరా నామ్ మత చేంజ్ ఈ సరా హైలైటర్ లెక్కిత ఇలాతి క్యూటీ క్యూటీ కసాని సుర్కీ తమ దిత్త మన దోస్త్ విత్త شنی شیب ہوا اب یک آڈر سگریٹ پہ میں بولے لوگ شنی سک وشے اور کلر بھی درستہ نہیں سک پاس وشے نا الگ الگ کلر ہے تو کہتا یہ ماں گیتے گا ایک دن اور پنچ روپے وشے مطلب پنچ کلر طرح ملی الگ الگ مانا دوست بیتا ماں گیتا اے نمونہ ایک پیکٹی تو کا کائن تھی بندہ شن شیب کچھ اے نمونہ وشے کیوٹی لپسٹک اور اے ہائی لائٹر دونوں پیکیجنگ سیم بس ای سارا لکوڈ ہائی لائٹر لکھتا اور ای سارا لکوڈ بلش لکھتا اے ہائی لائٹر لک بھی وشی اور رزلٹ بھی بس وشی میں یوز کرتا بس شر اوئے منی نیلا ناخونا نی گلو ہوئی نیل گلو بس شر گلو ہوئی ناخون ایک دو ادھر مطلب خراب نہ ہی مسکار ہے مسکارا مار جگہ ماں میک اپ پروڈکٹ تو مسکارا ضرور گرا چاہیے مسکارا بس جلدی جو استے اشک بینتے اور دو لاتے مندری کے تا ماں گتا مانا دوست بتا چو وش وش سک باز اتنا بولے ای مانا دو دوست بتا امو دچ ماں زور تا کیوٹ اور شنی پیکیجنگ بھی مانا سک باز وش بتا ای جو استے فاؤنڈیشن ای ماں گتا لیکوڈ فاؤنڈیشن شی رزلٹ ماشاء اللہ سخت زبردست ہے بھی میں استعمال کرتا نہیں حال ہی سی رش تکتا گڑا میں یوز کرتا سخ شر رہی منا تو دوست بھی تھی شی رزلٹ اے منی ہنتر یہ انترے خوشبو سخ باز وش پہلا میرے ماں بھی یوز کن گیا نہیں شیر ویسے ماں دیکھیے یوز کرتا بتا یہ دکان جو ماں ویڈیو تو میں پیج دستے گا دکان مطلب شرری پرائز تر شرری انتر اور سینٹ ملن تھی شی لک بس وش پیکیجنگ بس وش کو تو شی ماشاء اللہ لانگ لاسٹک شی بوا بس دیر تک خوش تھی بھی میں یوز کرتا وش سک اور ایک سینٹ ہی شی لک چو بک نمونے نمونے پچ بھی ایک سینٹی اور ایک باڈی اسپرے شی تو کمانی یہ میں پسرا بھی یوز کرتا ہے شی بھی بوسک باز وش اور یہ لاتے سرے ایئر بینڈ کی لپ ملی پہ الگ دکان یہ چی میں گتے گیتا ہے ہمیشہ یہ لاتے لفافہ میں گتے گیتا کدی کدی مردم لفافہ پٹی اصل نہ ملی یہ دو کیچر ہے ایک کی منی ایک کی نوالے او ایک لپ ورد نوفے وسطہ میں گتا ఏ మన నేల్ పాలిష్ రిమూవ్ అని ఏక్ బోయ్ పోనీ బనే నేను జూడాంశస్ షర్రీ ఏ నాహున్ కట్ రే ఓ ఏ క్యూట్ కిచెన్ మన కిచెన్ సక్ బస్ దోస్త్ విత్తే మగెత్తు ఒరే సరే క్లిప్పస్ యాయి హెయిర్ డిజైన్ వస్తన వశి ఓరే జో అస్తి మని ఆలియన్ ఏ కిచెన్ లగ్ విత్తేగా మై చార్ గషతు వీడియో బనైత్ నకో అవుత యా మై అదియదా తమన مطلب توضیح آتے طور پر ادیا یک سکوشی شی اے جس ایک کسانوں کے کیوٹے سوچ کی دانی استے روکے گی مطلب شوپی سے ہے شوپی سے تو بھی یوز کت کنی وشی بیبی نام عمر اللہ پاک صحت زندگی میں دنتی اور یہ جو استا منی دفعہ ایک دفعہ ایشی خالی آستی کا چھو کڑھائی کو تا اور یہ دفعہ فراش نمونے پرائے دفعہ منا دوست بھی سمپل سادے مامشی گے
اور ای نوال انی واتی دفع پیش دارن گے نوالے اور منی دفع جستے کے سیمی ایشی ایشی کڑائی بھی زیادہ باز چوشے نہیں واشی کیوٹ میں نے دوست بھی تا کہ نوالے وستا مزو اور سیم انچے نی ما واتی وستا زو منی والا ایشی اور امود کمو دیما لاوا والے کرم شتے ان چوشی دو مگتے کی وردہ ہے کہ نوفے وارتے پروشتے گچلے بھی کو نیما ویڈیو بنین گیا الاتے چوشی نہیں کسا نیما وارتے کی سکو اشی بیتا چوکانی وستا مگتا انچے چاری رانی وستا ایکی اکی رانی کی نظر کو جے سک باز وشی شی ٹیسٹ مانا سک دوست بیت الاتے کنڈر چھتکا چار پیسز مانا سکو اشا ए चीगमा बबला ए भी वशे पाकिस्तानी का तकरीबन ए बीन्स ए खास ने तुम्हारा दोस्त ने भी तो चौका ना माशाल्लाह दोस्त हो चौकुआरा ऐशा दो मार नो एक नोफे के वर्दे है दर एक मोहम्मद मैंने सारूर नष्टा था एक नवाल ए नर्सन शितुका जोस्ते तुका ची बन आया पल्ली मानी اور نوال ہے وستہ مگتا نوال انچے ترپشے چی سک باز دوست بیتے آمری نمونے ہیں ترپشہ سک نوف گوشی منہ بیدے بلے وارتا گی نا ترپشے بیتا گا سک باز اور ایدرو ماں چیز گیتے گیتا جیلی بھی گیتا گیتا جیلی بھی چوکا نمشے وارتا ہی کیک ہے توکا چلو کشی سک باز سوفٹے سک منہ دوست بیتا اے نیو چل لے ہیں اینی وہ ویڈیو تکوشہ مگند گیتے لیکن ریال لائف ہے شنا چو ریال ماشاءاللہ شنا وارتا حضم بھی کوتا چولا بس نیوٹل لے ایر کن چوکن چو وارانتے ماشاءاللہ مرچ کی ویڈیو منی امدہ تکا امید کنا شمار دوست بھی چینل منی لائک شیئر سسکرائب بکنی تا اللہ میں حیرت